وحشنا يا رسول الله. من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وكفى، وصل اللهم وسلم وبارك على الحبيب المصطفى سيدنا ومولانا محمد بن عبد الله وعلى آله وصحبه ومن والاه بإحسان إلى يوم الدين. أما بعد، أخواتي الكريمات، إخواني الأحبة، أحييكم بتحية الإسلام، فسلام الله عليكم ورحمته تعالى وبركاته، وتقبل الله منا ومنكم صلاة الجمعة وصلاة المغرب وتلاوة القرآن، وندعو الله سبحانه وتعالى ما تلوناه في هذا اليوم العظيم على الكرة الأرضية يكون إن شاء الله رحمة لنا ولوالدينا ولموتى المسلمين والمسلمات، وشفاء لمرضى المسلمين والمسلمات، وعفو وعافية إن شاء الله لنا ولجميع الإنسانية. نشكر أولا وقبل كل شيء كل القائمين على المسجد من رؤساء الجمعية والأئمة المسجد وكل أعضاء الجمعيات، وخاصة الأصدقاء الدكاترة الذي استدعوني، الدكتور أخي محمد لمين، والسيد كذلك عبد الباسط، الشيخ مينتا، وكل الإخوة القائمين على المسجد. الله يجعله بيتكم في الجنة إن شاء الله، وكل من شارك وساهم في بناء هذا المسجد. درسنا اليوم هو عن فيروس الكورونا. هذا فيروس الكورونا لو لم يمتحننا الله به لا يعلم به أي إنسان إلا الاختصاصي، وحتى الطب اللي معايا الطب ما كانوش عارفينه، معظم الطب كثير من الطب ما كانش سامع به تماما، لكن الله سبحانه وتعالى عندما يريد أن يجعل شيء يجعل له سبب فيقول له كن فيكون. فحتى لا أطيل عليكم إخواني الكرام، ندخل في الدرس هذا أو محاضرة بالقوة. والمحاضرة هذه الفائدة تاعها نفيد الشبان تاعنا في العلم، نفيد نفسنا، وخاصة هو ملخص كاع الملاحظة هذيك تبغوا نتكلموا عليها، نكملوا هذا بالخف وتروحوا تعشاو، اغسل يديك وما تسلمش والمهم تربح. هذه لا هذا معهد، هذا مش غير مسجد. شحال من ملايين خسرناها عليه، وشحال من وقت، وشحال من واحد تجرى عليه باش صنع هذا الكارلات، وواحد قطع صبعه باش صنع هذه البنتوره، وواحد وكذا تعب كبير اللي مشغل لبناء هذا المسجد. شوف لبناؤه باش يكون منبر للعلم، منارة للعلم. أو صلينا 5 دقائق صلاة، شوف المغرب شحال درنا، ما 5 دقائق صلاة المغرب، لكن درس دوك تشوف العلوم وتشوف ربي واش خلق وتشوف الكون. فأبدأ ببدء بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. سيد رسول الله صلى الله عليه وسلم يقول: ما حضر نفر من المسلمين اجتمع حتى وإن على مأدبة عشاء 3-4 ولم يقرأوا الفاتحة ولم يصلوا عليه فلا بركة في ذاك الجلوس. حنا كاين واحد يدير فرح يجوا يتعشوا 100-200 ويخرجوا كان ما كان والو. كاين اللي يدير العقيقة لولده يخرج. في الأخلاق والتربية والمعاملة هي قراءة الفاتحة والصلاة على النبي. فنقرأها مع بعض. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. نمر كذلك أول آية. كلنا نعرف أن العلم اقرأ. أساس أول آية في القرآن هي الطب. وفي الطب جت القراءة. كيف جت في الآية هذه؟ الله أكبر. كيف ربي قال لنا طب؟ كل الناس يعرفوا بأن اقرأ، ما أنا بقارئ، قالوا القراءة والعلم هي طب. وما الدليل؟ بسم الله الرحمن الرحيم. اقرأ باسم ربك الذي خلق. أو العلم قراءة لي au nom de celui qui t'a créé. خلق الإنسان من علق. الله أكبر. أو نبدأ الطب. آيتين. أول خلق الإنسان من علق. من أين خلقت؟ منين الشيخ يدخل للدار يقول له واش يقولوا؟ يقولوا علق الباطل ولا لا؟ علق الباطل. نقول علق المفتاح ولا لا؟ علق. هاو هنا الطب. هنا خلق الإنسان. خلق الإنسان من علق. اقرأ وربك الأكرم الذي علم بالقلم علم الإنسان ما لم يعلم. ها العلم ها القراءة، لكن أساسها جاي هنا في هذه. من علق. العلق هو عندما ينكح الرجل زوجته في الزواج الحلال ويرمي المني
عندما المني يدخل في البويضة عندما البويضة يدخل في المني فتصبح مخلوق فتتعلق في رحم المرأة. Chers frères, chères sœurs, notre conférence aujourd'hui, c'est l'islam, oui. C'est le coronavirus. Qu'est-ce qu'il a lieu le coronavirus? Être à la mosquée. Eh bien oui, la mosquée à l'époque du prophète, à l'époque des khulafa, des califes, c'était une université, c'était une faculté. On enseignait la philosophie, les mathématiques, l'astronomie, la médecine, tout. On enseignait tout dans la mosquée. Moi je garde dans la salle. C'était une vraie école de sciences. Et donc Allah subhanahu wa ta'ala, dans le premier verset qui a été descendu sur le prophète Mohammed sallallahu alayhi wa sallam, il a dit: lis au nom de ton créateur, celui qui t'a créé. Il t'a créé d'une adhérence. Le mot adhérence, c'est de la médecine. C'est au moment où l'embryon, il s'attache au niveau du col de la femme. Et c'est comme ça que tu deviens fœtus, la femme elle devient enceinte. Regardez. Et je passerai rapidement. هذه آية أخرى ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء. أو هذا يقول لي أيوة كورونا فيروس ما كاينش في القرآن. أو بيتخلط لنا شوية هذه ما كاينش كورونا فيروس. لا بالعكس كاينة تشوف كيف كاينة. ونزلنا عليك الكتاب تبيانا لكل شيء وهدى ورحمة وبشرى للمسلمين. Nous avons fait descendre le livre sur toi comme explicite à toute chose تبيانا وهدى une guidance. une clémence, une miséricorde et une belle annonce aux musulmans, les musulmans. إن الله هنا دخلنا في العلم تاع الحيوانات والبشر. هذا قرآن. إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها فأما الذين آمنوا فيعلمون أنه الحق من ربهم وأما الذين كفروا فيقولون ماذا أراد الله بهذا مثلا يضل به كثيرا ويهدي به كثيرا وما يضل به إلا الفاسقين. أيها ربي سبحانه وتعالى نسأل بعض النظر الله يفتح عليكم. على ربي ينزل هذه الآية. ما الفائدة؟ ربي قال لك هنا إن الله لا يستحي أن يضرب مثلا. Dieu n'aurait pu nullement apprendre pour l'exemple. Allez, d'accord. ربي ما تجمع حاجة يعطيك المثل. Un moustique ou tout être aussi grand soit-il, les croyants ils découvriront la vérité venue de leur Seigneur. Pendant que les négateurs se demanderont quelle signification Dieu a-t-il voulu donner à cet exemple. Par de tels exemples, Dieu égare bon nombre de mortels et on dirige autant vers leur salut éternel. En vérité, Dieu n'égare que les êtres pervers. أيوة بالله عليكم شكون اللي يقدر يقول لي على ربي سبحانه وتعالى علاه نزل هذه الآية لسيد الخلق. علاه قال له إن الله لا يستحي أن يضرب مثلا ما بعوضة فما فوقها. الله أكبر. قولوا معي سبحان الله والحمد لله ولا اله الا الله اكبر. منين تدخل للدار وتحط المفاتح تاعك فاش تقول حطيتهم فوق الطابه. ايوا يجيو يقول لك بابا راني مسحقها باش نروح بها للتينيس ولا نروح بها للسبور ولا تقول له راه حطيتها فوق الطابه. يقول لك ما كاش واش تقول له؟ شوف وين راحوا تحتها طاعوا بالك ولا الداخل. ايوا الله سبحانه وتعالى ايها الاخوه الكرام كإنسان خلقك الله سبحانه وتعالى واعطاك البصر والسمع والشم والذوق وأعطاك عقلا تفكر به وتخمن به وتستعمله في العلم وفي الدراسة. فالله سبحانه وتعالى خلاك لك انت يا أيها الإنسان تخمم وتشوف البعوضة هذه واش فيها. شوف ما فوقها، ما فوق البعوضة اللي أكبر من البعوضة ما هو؟ الذبان وأكبر من الذبان النحلة، أكبر من النحلة تيجي العصفور. ربي قال لك فما فوقها في القيمة في الوزن تاعها في الطاي تاعها ما فوقها. لا العلماء درسوه حتى فوق الأجنحة نتاع البعوضة تحمل أصغر من البعوضة هو البكتيريا الميكروب فوق جلد البعوضة. لكن العلماء واش درسوا؟ العلماء درسوا واش دير البعوضة هذه. الناموس منين يقرص واش يدير؟ يقرص الناموس. تعرفوا الناموس لي موستيك يبيك هذا مع لي جون. Enlève le bonnet parce que quand tu sors tu vas avoir froid. Voilà, après tu le mets. Voilà. En plus tu es très beau sans bonnet aussi. Et donc, qu'est-ce qu'il fait? Il pique le moustique. Et vous savez qu'est-ce qu'il fait le moustique quand il pique? Les jeunes enfants. Le moustique quand il pique, eh ben, il te rend malade, tu frottes, c'est enflé, c'est rouge, après ça part. Eh ben non, il y a des moustiques que quand il pique, il va transmettre un microbe par ses tiges, et ce microbe, il va tuer, et il tue 1 million de personnes par an. La maladie, elle s'appelle le paludisme. Le paludisme, c'est un parasite qui est tout petit.
tout petit, et que ce moustique, il le pique, il le prend, et il s'envole, il arrive chez quelqu'un d'autre, il le pique, il le donne. Il y a 3 ans de cela, il y avait une grosse épidémie qui s'appelait le Zika virus, qui est apparu dans une forêt au Zaïre. Le moustique, il est parti du Zaïre jusqu'au Japon. Japon, Thaïlande, Brésil. Et il a contaminé les gens. Et c'est quelque chose à l'intérieur. Et c'est pour ça que Allah, quand il a dit, Dieu n'aurait pu nullement prendre pour exemple un moustique où tout est aussi grand soit-il et aussi petit soit-il. خليها لك انت الانسان هذا عارف اللي غادي تشوف النحله اكبر والذبانه اكبر والعصفور اكبر والفراشه اكبر وفي الطيور كاين اكبر ما اكبر. لكن الله سبحانه وتعالى اعطانا عقل. وهنا نمر يا ايها الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب. Allah, qu'est-ce qu'il veut nous dire dans ce verset? Regardez, lisez en français. C'est du Coran. Ô homme, voici une parabole qui vous est proposée. Écoutez-la. Ce que vous invoquez en dehors de Dieu ne saurait même pas créer une mouche. Une mouche. Du style 6 mètres ensemble. Et si une mouche leur enlevait quelque chose, ils seraient incapables de le lui reprendre. Une mouche, te dit حاجة. تقدر تضرب واحد في العين تعمل عينه ذبان تقدر كاين واحد ذبان يسمى لا موش تسي اللي تضربه يولي مريض مسكين يرقد 22 23 ساعه في 24 ساعه ما يفطنش مسكين نو هذا مرضي اون موش شوف ربي يشكر لك في القران يوم يكون الناس كالفراش المبثوث وتكون الجبال كالعهن المنفوش اوصل بها الشيخ بنا ضرب تبعدوا بها اوصل ما كانش على بالي باللي يصلي بها. Le jour où il se produira, les hommes seront comme des papillons dispersés. Allahu Akbar. الإنسان هذا بقوته وجبروته حتى يولي كالبابيون فرجة. Ce papillon تجي تكبر تذوب في يدك. Le papillon, quand tu veux l'attraper, tu vois, il ne devient plus rien, poussière. Surtout si tu l'as frotté 2 minutes, plus rien. Eh bien, l'être humain comme il est, quand nous serons de l'au-delà, on devient comme une poussière. Mais surtout, ألم يجعل كيدهم في ضليل وأرسل عليهم طيرا أبابيل. الله سبحانه وتعالى نديت لكم الموستيك الذباب الفراش او الطير. الطير الله سبحانه وتعالى quand il veut punir des peuples mécréants il leur a envoyé طيور des oiseaux qui leur jetaient des pierres et qui les ont grâce à ces oiseaux que Allah a fait sauver la Kaaba pour qu'elle ne soit pas détruite. Et Allah subhanahu wa ta'ala, il a cité encore dans un verset فأرسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوم مجرمين. Regardez mon frère, والله يا إخواني لكم تقرأوا القرآن قرأوه بتنعم قرأوه ببطء. ليه في القرآن تقرأ أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة. لكن حتى اللي حاجة ربي ما كانش يقرا عليها. هذاك حفظ طريقه تاع الحفظ تاعنا في المغرب العربي المغرب والجزائر وتونس نقراو ولا يقراو الجماعه اللي يقراو يسالونك عن الانفال قل الانفال لله والرسول. هذو يتحافظوا لكن لا قران كلام الله علم الله قول الله الجليل العظيم اقراه بتمعن. نقراه بتمعن. فارسلنا عليهم الطوفان والجراد والقمل والضفادع والدم آيات مفصلات فاستكبروا وكانوا قوم مجرمين. C'est alors que nous envoyâmes contre eux le déluge, les sauterelles, la vermine, les grenouilles et le sang en autant d'avertissements distincts, mais ils s'obstinèrent dans leur orgueil car c'était un peuple criminel. La vermine, tu vois, les sauterelles, on les voit. Déjà, chevaux, ربي يحفظنا وإياكم منهم. لكن la vermine, elle peut faire la vermine, faire un parasite, faire une bactérie, faire un champignon, ومنها les virus. أي أخي الكريم. إن منزلون على أهل هذه القرية رجزا من السماء بما كانوا يفسقون. Nous allons faire tomber du ciel un cataclysme sur les habitants de cette cité en punition de leurs crimes. والحمد لله غادي نفرحكم شوية. نفرحوا شوية بعضنا. وأوحى ربك إلى النحل أن اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم كلي من كل الثمرات فاسلكي سبل ربك ذللا يخرج من بطونها شراب مختلف ألوانه فيه شفاء للناس
إن في ذلك لآيات لقوم يتفكرون. Allah, Allah, Allah. Regardez en français, ton Seigneur a inspiré aux abeilles. Prenez des demeures dans les montagnes, dans les arbres, dans les triages que les hommes érigent. Butinez ensuite de toutes les fleurs et suivez en toute humilité les voies de votre Seigneur, de leur abdomen et secrétez une liqueur de diverses couleurs et aux effets salutaires pour les hommes. N'y a-t-il pas là encore un signe pour des gens qui réfléchissent? Allah il nous demande de réfléchir. Réfléchir, de ceux qui se rappellent, de ceux qui se الذكر الذين يتذكرون الذين يبصرون الذين يعلمون. Allah subhanahu wa ta'ala, quand il termine ces versets, il nous appelle, nous les croyants musulmans, de réfléchir, d'étudier, de travailler, de persévérer, étudier la médecine, étudier la mécanique, étudier la peinture, étudier la calligraphie, toute cette écriture. Ça c'est une science. Et c'est de cela. Et c'est là où j'arrive. Ah, on va rentrer dans notre sujet, le coronavirus. Pour les coronavirus, c'est إخواني. عرفنا باللي تشوفوا وين نهار باللي نعلموا باللي حنا الانسان نعرفوا بعضنا كلنا في العلم تاع الطب تاعنا كل عام من شهر اكتوبر حتى شهر اخر مارس افريل كل سنه ربي داير هذا الامر سنه الله في خلقه. من اكتوبر اخر اكتوبر تبدا الناس يبدا الريم. شفت الصيف الناس راهي في البحر راهي تعوم راهي سخانه عليه ما كتو يضربوا الريح. يجيك اكتوبر يبدا يقول لك ضربني الريح ضربني الريم حكمني الريم جا اترابي لو ريم. الريح ضربني traduction intégrale. Le vent m'a frappé ou le froid m'a frappé. C'est le rhume. Eh bien, vous allez voir que c'est des virus, tout ça. Et donc, regardez qu'est-ce que ça peut faire. Eh bien, les infections respiratoires autres. On a les rhinites ici, vous voyez. Rhinite, en tout cas, c'est des maladies. Rhinite, otite, t'as le nez, pharyngite, t'as le gazé, laryngite. انت تشوف المبال تقول المبال دارها لي، وي المبال دارها صح، بصح عاودي كاين اكثر من المبال. Non, je passe avec ça. Regardez, il y a les infections respiratoires hautes, et il y a les infections respiratoires basses, bronchite, bronchiolite et pneumonie. هادو واش يديروا؟ هادو يصيبوا كاين زوج في الانسان، كاين زوج اللي يمرضوا بزاف، الاولاد الصغار يحكموا هاد الامراض التنفسيه بزاف. روحوا شوفوا لوبيتال مير لونفون، او معايا دكاتره اخواني دكاتره اللي هنا موجودين، الدكتور رضوان طيب والدكتور اخي انيس معايا. لوبيتال مير لونفون tout l'hiver plein d'enfants. Ils se louent pourquoi? Parce qu'ils attrapent tout ça. Ils attrapent la rhinite, l'otite, la pharyngite, la laryngite, et puis bronchite, et surtout les enfants, la bronchiolite. Et les pneumonies, هما صعب. شوفوا يتوشوا الولاد قل من 5 سنين، قل من عامين، وخاصة الرجال الكبار سن فوق 65 سنة. علاه 65 سنة؟ pourquoi يتوشي 5 سنين؟ والمرض هذا كورونا فيروس سمعتوا يصيب أكثر من فوق 5 سنين. لماذا؟ لأن الرجل عندما يكبر واش ينقص له البصر ولا لا؟ حوس النظارات وينقص لك السمع ولا لا؟ اما اللي تنقص لك واحد الجهاز يسموه جهاز المناعه في ذات الانسان. Le système immunitaire dans le corps humain, on a des anticorps et on a des cellules qui nous protègent. Parce que vous savez, on a les deux narines du nez ouvertes, les yeux sont ouverts, la bouche ouverte, les oreilles ouvertes, tout le temps, toute la journée. Donc tout le temps, il y a des microbes qui rentrent, tout le temps. Et Allah subhanahu wa ta'ala, قولوا معي سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر. سبحان الله والحمد لله ولا إله إلا الله أكبر. الله أكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكثرة وأسئلة. صدقوني باش نمثل لكم جسد الإنسان وحدك، أنت وحدك دولة. عندك الملك وعندك السلطان وعندك رئيس الحكومة وعندك الوزير وعندك خزين المالية وعندك ليزامبو وعندك خاصة الديوان وعندك العسكر وعندك البوليسية. صدقوني هذا مثل كله موجود فيك. هذا يسموه جهاز المناعة. جهاز المناعة ربي داير لنا واحد الحاجة تاع 300 عضو تاع المناعة اللي دافع الإنسان. كيفاش راح يدخل في نيفك وما تغسلش يديك صنعت الميكانيك وكليت الخبز بها ورحت خمست مع 100 واحد وشربت ورحت خدمت. كاين كرمكم الله اللي يدخل من الحر ما يغسلش يديه بالصابون ويجي ياكل ويروح يطيب بيتزا ولا يخدم في ريستورون يهلك الدنيا. هذه المناعة اللي الله سبحانه وتعالى جعلها. أما للناس اللي عندهم مرضى بفقدان المناعة، مساكن اللي زرعوا لهم كلى، زرعوا لهم قلب، اللي عندهم مرض المناعة، اللي مساكن عندهم هذيك الأمراض تاع الدم السرطانية. Bienvenue les jeunes, rentrez. Vous arrivez pile poil pour le cours en français, c'est bien. Quittez les vestes, hein, parce qu'il fait chaud. Ouvrez vos vestes, quittez-les, rapprochez de l'écran. Venez là, viens là, jeune homme. Ou là, tu veux faire la prière peut-être. Oui, fais ta prière et rapproche-toi, mon fils. Voilà. Et donc, vous voyez, tout cela, ça touche, regardez, les immunodéprimés.
لي زيمونو ديبريمي منهم، هذو اللي يزرعوا لهم ذاك الاعضاء ولا يديروا لهم كلاف دو موال، عندهم ليسيمي، ولا كاين اللي عندهم مرتع المناعه ناقص. والله يا اخواني اقسم بالله العلي العظيم الجليل الكريم، لو تعلمون دور المناعه في جسد الانسان والله لا تفكرون ولا يوم ولا لحظه في الدنيا تمشي تقول سبحان الله الحمد لله لا اله الا الله الله اكبر الله اكبر كبيرا الحمد لله كثيرا سبحان الله وقدره يا رب احفظني يا رب انت الخالق يا رب انت القوي يا رب انت العالم يا رب انت الجليل يا رب انت الفالح يا رب انت العظيم. شيء عظيم في جسد الانسان. الكونكليو هذوك الناس اسمين يتفقوا هنا ولا هنا ولا هنا، من هما؟ هذاك ميكروب دخل المناعه ربي عطاها انذار والاخرين ويوصفوه وصف بالتدقيق ويرسلوا له مضادات حيويه دي زونتيكور سبيسيفيك. دي كون اتراب اون انفيكسيون لارنجيت دياري غاسترونتيريت تو سويت الله سبحانه وتعالى جعل في الانسان معجزه من معجزات الله سبحانه وتعالى هو جهاز المناعه السيستم immunitaire. Et donc voilà à ce moment-là في الشتاء كل شتاء على لا غريب تجينا كل عام. لا غريب ما كاينش عام ما جاتش كل عام تجي. انتم تسمعوا غير لا غريب، تعرفوا غير لا غريب. شوفوا العلم تاع اليوم اللي جيتوا حضرتوا المسجد اللي راح باش يتعشر هذا عليه تضيع علم كبير، واللي راح يشوف ماتش ولا راح يشوف عنده الا اللي ضروري العمل. اللي ضيع الدرس هذا المحاضره هذه كون نديرها اليوم في الاوتيل تاع برون اللي باش يحضر لا يخلص 800 اورو ولا لا دكتور كونفيرونس 800 اورو ولا لا سي انيس 800 اورو حتى 1000 اورو باش تخلصوا باش تحضروا محاضره كيما هذه علميه منين يديروها المستشفيات. حنا تجيكم باطل مجانا بفضل الله. شوفوا لي فيروسات اللي موجوده هنا، ريغاردي هنايا شوفوا هادو الفيروسات. هذا الفيروس هذا اللي يصيب الاولاد صغار كل عام يجي يصيب الاولاد صغار. هذو الانفلونزا لا غريب اي بي، هذا البارا انفلونزا ادينوفيروس رينوفيروس هذا يسموه لا روجول. وشوفوا هنا فيروسات اخرى ثانيه فاريسات. تعرفوا لا فاريسات؟ لا فاريسات كيف يحكموها الاولاد؟ عن طريق التنفس. تديه لا كراشمو غير ديروا موفيليكول تحكمها. الا شدته في البيت السخوه اللي يكبر منه في ليكول بريمير ولا في لاكراش يجي عليه. جميع الاولاد اللي يديروا لا فاريسات ملي تقبضهم لاكراش ولا ليكول يفوت تشوف لا فاريسات. ها الكورونا فيروس معروف قديم ماهوش غير اليوم جا جديد معروف. ها وين اونتيرو فيروس هادو لي فيروس هادو يعطوا ازمه قلبيه عند الاولاد. وهذه العائله تاع لي فيروس فيها اللي تعطي لا بوليو. تعرفوا لا بوليو كونت لاكيل اوني توس فاكسيني لا بوليو. هذه العائله تاع لا بوليو هادو لي فيروس كاع يعطونا عن طريق اللعاب. الباس فيروس باش تشوفوا علم الفيروسات. ها ولا هنا دونك نرجعوا لهذه غينيت اوتيت فارنجيت لارنجيت هذه اللي ذكرتها دروك برونشيت رانا هضرنا. شوفوا هادو فيروسات جدد بصح ما سمعتوش بهم. هذا غير الكورونا تاع هذا العام. علاه؟ باسكو هاد الفيروسات هادو شوفوا هذا اللي هنا جديد. هادو جدد عندهم واحد 20 عام. هذا كورونا جدد بصح عندهم 20 عام ما سمعتوش بهم. علاه؟ ما كاينش كاين انترنت ما كاينش كاين فيسبوك. لو كان كاين ما كاينش كاين الفيسبوك نعرفوا باللي لاشين دابا كورونا فيروس ابدا. وفي فرنسا هذو اللي يموتوا هاد الايام ولا الايطالي قالوا الانجليز جات صعيبه طب ما نحوسوش عليهم. هذا العلم كيف تطور العلم الاعلامي. شوفوا وصلنا سي غراس ا فيسبوك كون ا سو سو نوفو كورونا. Regardez, métapneumovirus, c'est un virus qui frappe aussi beaucoup les enfants. Il a été découvert en 2002. Bocavirus en 2006. باش تشوفوا العلم تاع الفيروسات هنا باش تعرفوا ها المناعه. شوف الانسان هذا لهنا هذا الميكروب عندما يدخل في الانسان يدخل من الانف ولا من الفم ولا من الاذن ولا من العينين ولا عن طريق الجنس عافانا الله واياكم عن طريق الزنا والعياذ بالله. عندما يدخل الانسان الميكروب ها الميكروب كيف يتكاثر الاحمر ويتكاثر ويطلع للدم ويفوت من يدخل من الانف يتكاثر يروح للرئتين من الرئتين يروح للدم يحبس الكلى ويحبس القلب ولا يحبس الكبد يطحنهم طحين. وهذو اللي توفوا جميعهم هذا الفيروس الكورونا الجديد جميعهم الرئتين في 24 ساعه يومين 3 ايام تولي بيضاء كالورقه هذه. منها يمر يدمر الكلى يموتون بازمه في الكلى انسوفيزونس رينال انسوفيزونس كاردياك سيفير ايجي. وشوفوا لهنا ها المناعه اللي قلت لكم الشرط اللي دارها الله سبحانه وتعالى المناعه. هاي المناعه لهنا كيفاه تبدا. هاي الخلايا تاع المناعه هذه تاع وها هم وين لي زونتيكور. شوفوا لي زونتيكور هذو اللي يحموا. شوفوا غير ربي اعطانا المناعه. شوفوا الله سبحانه وتعالى غير اعطانا المناعه الصفراء والمناعه هذه ها الميكروبات حبسوا. شيء عجيب يوم كل يوم راهم يدخلوا الميكروبات وربي معافينا. غير بعض الاحيان تقول لك والله راني تعبان عيان مش عارف واش بيا. هو دخل ميكروب وربي عطى المناعه حفظك في بسترك وشافاك وعافاك. على كاين شي بعض الاحيان في لاكريب واحد يدير ينقلب سيفر حتى يدخل السبيطار
واحد شويه واحد ما يحسناش كاع الور دار لا غريب ما يحسناش. هذا بفضل الله سبحانه وتعالى من عند الله سبحانه وتعالى. لكن المدخنين ceux qui fument quitte la veste mon fils, quittez les vestes, il fait chaud à l'intérieur. Après quand vous sortez vous les mettez. Ok, vous quittez les vestes. Et donc les anticorps, vous voyez ça c'est le virus quand il rentre il se réplique, il se multiplie dans le sang. Et c'est pour ça qu'on vous demande, les parents, lavez les mains avant de manger. Surtout quand vous êtes à la cantine, si vous mangez à la cantine. Allez laver les mains avant tout. Et vous voyez, ça c'est le système immunitaire. Les anticorps, ils sont là et qui nous protègent. Ah, شوف هذه جمعتكم لهنا قولوا اللهم زدنا علما يا رب العالمين والله يجعلنا في خدمة المؤمنين والمسلمين. شوف هذو كاع الفيروسات اونسي نوفو فيروس. هذو الفيروسات غير اللي يضربوا الرئة الفم الحنجرة الرئة. شوف لهنا هذا كبير الفي ان اس قلنا الاولاد كذلك الكبار بارا انفلونزا. هذو لا غريب في ثلاثة يديروا لا غريب. هذو لي غينوفيروس انتيروفيروس. ها عائلة الكورونا فيروس. شوف الكورونا فيروس والله هذو كاع عائلة الكورونا. هذا اللي جا من الحج ماشي من الحج عفوا من المملكة العربية السعودية من الجمل. Le dromadaire celui-là en 2012-2013. Celui-là en 2002-2003. Non, ça fait là 2002-2003 il est la SRAS. هذا en 1975. هذا en 1966. شوفوا لهنا باراميكسوفيليدي اورتوميكسوفيليدي هذو العائلات. في كورونافيريدي ادينوفيريدي. تقول لي صعبت لنا الحاله سي دكتور ما كاين اليوم. ملي غادي نسهلها لكم. عائله الفيروسات هذه سامحوني يا اخواني الدكاتره باش نبسط الامور شويه. عائله الفيروسات هذه كيما السيارات. تعرفوا البيجو؟ شنو تعرف البيجو عمي الحاج؟ قول لي. الله يوديك 404 تاع لي زاني 60. زيد واحد اخر مليح عمي الحاج. 408 5008 403 5008 هذه عائله. ومن بعد اعطينا في الرنو. اعطيني الرنو واش تعرف سي الحاج. ميغان صفران زيد داسيا. ومن بعد زيد روح للسيتروان. تعرفوا كاع بيا مرسيدس تحبوهم هذو خاطر ملاح نتاع فولكس فاجن. في الفولكس غولف وجيتا وزيد هكذا عائله الفيروسات. هذه عائله ça c'est une famille de virus, ça c'est une famille de virus, ça c'est une famille, ça c'est une famille, ça c'est une famille. Et ces virus on les attrape que par le nez et la bouche et les mains sales. ديروا لنا واحد مسؤول كل وقت الصلاه يبطلنا يراقب لنا الصابون. كاين ما كاينش نحط صابون. ما تحطوش الصابون تاع الحجره. الصابون تاع الحجره اكبر ميكروب هو. خاطر واحد يجيب يديه مسخين يغسل يخلي فيه. الثاني الثالث عيرنا احنا في المستشفى عيرنا الصابون تاع الحجره فيه 25 ميكروب. ديروا الصابون ليكيد واللي يبغي يتبرع المسجد جيب اسيدي كل يوم جيب لنا ان ستوك. وفي كل وقت الله يفتح عليكم القائمين المسجد كل وقت قبل الظهر اهبط راقب الصابون. كاين ما كاينش نعمر 2 قرع على الاقل 2 بوتي. اي دونك شوفوا الله يفتح عليكم خزروا مليح خاطر مازال يزيد الحال يصعب ان شاء الله سهوله وربي يحفظنا يصعب في العلم. شوف هاو الانفلونزا هذه لا غريب. هذو عائله لا غريب. هاي H1N1 H3N2 والبي. هذا العام هذو لي دو فيروس راهم كاينين. اليوم انا جايكم انا واخي انيس يعمل معايا في المخبر. هو تقني رجل تقني خبير. اليوم راه في الخلف سي انيس متواضع ما يبغيش يبان. وهو معايا الدكتور رضوان معايا اخي رضوان لهنا. كاين اطباء واحد اخرين شد 2 ولا 3. هاو اليوم انا درت 120 فحص للمرضى. كاين اللي صوتهم معدي مسكين غريب بي في ارس وخاصه الاولاد الصغار مساكن في البيطال ميرونفا. لا ان شاء الله ما فيكم من الخير ان شاء الله ربي يحفظكم ان شاء الله. اي دونك شوف ان شاء الله يحفظكم. شوف الفيروس ريسبيراتوار كاين 2. اسمعوا مليح الله يفتح عليكم. الرينو فيروس هذا اللي يعطي الروم. تقول له روم ما يفوق 150 نوع من الفيروس. البارا انفلونزا 4. ادينو فيروس 60 فيروس. هذو مساكن هذ الفيروسات هذو يصيبون هذاك مسكين اللي يديروا لو ليسيمي كونسير دو سون ويجعلوا له اون غريف دو موال. سي لا بيت نوار تاع لو غريفي دو موال هذا مسكين. وهذو لي زونتيروفيروس شوف 110 هذو فيهم عائله البوليو. هذه واش ننصحكم ان شاء الله عاودوا عرضوني نديروا محاضره قبل الصيف قبل ما تروحوا العطله بالاولاد. الاولاد اللي يروحوا للبلدان تاعهم وما يروحوش للبحر ويروحوا للماء المحجر تاع الواد ولا الماء المحجر تاع الباسان ولا هذاك الماء اللي يسقي به الاشجار والبحيره كما نقولوا حنا يسقوا به البحيره. لو ستاغنونت دي باسان سي با لوت بيسين. لوت بيسين هذه بروب. لي زو ستاغنونت لا ماجورتي الاولاد تاعنا مساكن منين يرجعوا يديروا لنا يا اما هيباتيت بوصفير جونيس هيباتيت A E c'est grave et surtout entérovirus. Les entérovirus qu'est-ce qu'ils font? Ils font des myocardites مساكن. كثير منهم يتوفى لأنه الفيروس يصيب القلب. أما للحماية الأولاد إن شاء الله نتناصحوا رانا نديروا حصة تاع الشتاء ونديروا كونفرنس على الصيف إن شاء الله. الميتابنوموفيروس شوفوا كورونا فيروس هاهم هنا 43 229 هذو ريسون هذو في الثمانينات التسعينات. هذو
en 2012 وهذا en 2005 بوكا فيروس. وخاصة دروك شوف الفيروسات كيف يصير كل عام حنا نتبعوا فيهم كل سنة. شوف كل شهر. شوف الله يفتح عليكم حنا نراقبوا في ليون في كل العالم. نراقبوا ديجا من اكتوبر نراقبوا. شو لهنا ورانا سبتمبر بدينا نراقبوا. اكتوبر نوفمبر ديسمبر جانفي فيفريي مارس افريل ماي جوان جويي اوت. بعد فتنا 2001 كنا في 2000 بعد نبداو دائما سبتمبر اكتوبر. شوف لهنا هذا الفيروس اصاب اصابات كبيره للولاد الصغار حتى كبار السن. شوف لهنا انتيروفيروس كل واحد واش يصيب فيهم. شوف هذو لي زونتيروفيروس واش يكثروا في الصيف. شوف جوان جويي اوت وقت الصيف والحر والمياه القذره وخاصه هذوك اللي يسقوا الخضر والفواكه بالماء القذره هذيك سو كي يريغ لي فروي ليغوم لو كولتور بلو اوزي. ها شوف العدوى هذه الكثيره هذه. دونك هذا وصلنا كورونا فيروس. ما هو الكورونا فيروس؟ كورونا فيروس هو عائله ce sont des virus à ARN des familles coronaviridae, infection digestive et respiratoire. Ils peuvent donner même des diarrhées. Chez l'homme, l'animal, le virus doit son nom à l'apparence de ces particules virales portant des excroissances qui évoquent une couronne. Donc nous regardons la photo. Les virions sont constitués d'une capside et d'une enveloppe. يقولوا الحمد لله اللي هذا الفيروس جا عنده غلاف، جا عنده انفلوب. هذا الغلاف هذا ربي يرحمنا بهذا الغلاف. علاه نقول لكم غير غسلوا يديكم يموت، لانه ربي يجعل له الغلاف هذا. لو كان ما عندوش الغلاف يدمر كل الدنيا خاطر يكون قوي ما بالصابون ما يروحش. ها هو الفيروس. علاش اسمه كورون؟ باسكو في الميكروسكوب الكترونيك يظهر لنا كانه تاج. في الميكروسكوب حنا من نشوف كانه تاج. شوف واش يدير، يدخل في الخليه، يدخل عن طريق الانف او الفم، يدخل يلصق في الخليه. وين هي خليه؟ الخليه الله سبحانه وتعالى. ثاني هنا قولوا معي سبحان الله والحمد لله ولا اله الا الله والله اكبر الله اكبر كبيرا والحمد لله كثيرا وسبحان الله بكره واصيلا. والله شيء عجيب. الله سبحانه وتعالى في الرئه نهضر بالعربيه جو في بارلي فرونسي. الخلايا تاع الرئه، معظم الخلايا تاع الرئه هي خلايا شعريه دي بروس. تو لي بروس خلايا دايره كيم هكذا كيم يدين هكا، وهذه وحده وهذه وحده ويضربوا هكا. واش يضربوا؟ ربي دارهم يخدموا هكا. واش يخدموا؟ هما اللي خرجوا كاع لي سكريسيون تاع الرئه. شفت الواحد كيف يدير السبور يولي يخدم تخرج تفال لي سكريسيون. لو ميكوس كون ابل لو ميكوس بولمونير هو اللي يساعدك باش تتنفس. ايوا حاشاكم واكرمكم الله المدخنين التفال تاعهم كي داير؟ نتكلموا هذا الطب. اللي دخن التفال تاعو كي داير؟ ماشي يتلصق مزير مجبود. لماذا؟ لان هذا اللي دخن حقه اللي يسمعني اليوم من الليله يحبس الدخان. من الليله يحبس ان شاء الله. ندعوا له ربي. التدخين هذا واش يدير المدخن هذو اللي بروس ما يخدموش مليح ثقال. علاه الامراض هذه من الضر اول هو المدخن لو فيمور هو اللي تاكل. اما اللي الفيروس هذا من واش يدير؟ من يدخل يكسر الشعر تاع الخلايا، يتكسر تبقى الخلايا ما تخدمش. لي سكريسيون يتحجروا. علاه من تروح للطبيب تقول له اعطيني ان فلويديفيون، يعطيك واحد يسموه ميكوميس ولا فليكودال ولا السيرو اللي باش يخفف باش يخرجوا لي سكريسيون هذوك. اما اللي يشوفوا الفيروس يدخل يكسر الخليه هذه الخليه تاع الرئتان les cellules. Donc on les appelle les cellules ciliées pulmonaires. Huma qui jouent le rôle du nettoyage du mucus sécrétoire. On sécrète tout le temps. Le virus il doit pénétrer pour se multiplier. Et à ce moment-là, quand il se multiplie, regardez, il est rentré intelligemment, il rentre, il va rentrer dans le noyau de la cellule, et à ce moment-là, il va se multiplier, et regardez, hop, il a donné un autre. Qu'est-ce qu'il donne? Là, vous avez vu, les étapes, suivez avec moi. Une, il s'accroche, il va rentrer comme il est dans une cellule, après il rentre dans le salon, après il rentre dans la chambre, après il dort dans le lit, après il va manger avec toi, et après il va vouloir sortir. Mais le virus, il يدخل واحد في 24 ساعة 10 مليار 100 مليار 1000 مليار في 24 ساعة في المليلتر في الخلية. ما يخرج واش يدير؟ يروح يعدي الخلايا الأخرى. على هذه كاين اللي يتعدى في 24 ساعة الرئة تولي كرتون كيما هذا. كرتون تدمر في 24 ساعة. كاين اللي في 48 ساعة، كاين اللي في 3 أيام. سامحوني. سامحوني. فيتكاثر، اما الخليه تموت. وهذا نفس الشيء الفيروس تاع لي زيباتيت. الفيروسات اللي تعطي الالتهاب الكبد، لي فيروس دي زيباتيت، سي دي فيروس كي رونتر سوا par les mains sales, l'hépatite A, l'hépatite E,
سوا ليباتيت بي ليباتيت سي عن طريق الدم، او عن طريق واحد ياكل مع واحد في نفس الشيء، او عن طريق الجنس، او بكري عن طريق التبرع بالدم. بكري ما كانش كاين التحاليل في السبعينات. واش يديروا هذوك الفيروسات تاع ليسباتيت هذو كاع الا والاو والبي والسي والدي والجي، هذو كاع لي فيروس ديسباتيت 5 ولا 6 كاع يروحوا للكبد ويدمروا خلايا الكبد، ومنين يخرجوا يتكاثروا يروحوا يكسروا خلايا واحده اخرى. وفيه كان من يصاب مثلا بالفيروس تاع ليباتيت بي 100 واحد لازم له زرع الكبد في 24 ساعه سينو يموت. ربي يحفظنا واياكم الله من هذا الامر. فيروس السيدا واش يدير فيروس السيدا؟ والعياذ بالله. فيروس السيدا يصيب الخلايا تاع المناعه اللي دارها لنا ربي، اللي دارها لنا ربي تحمينا من المناعه، وهي اللي تحمينا من الميكروبات. الفيروس تاع السيدا يروح يضرب هذيك الخلايا ويدمر هذيك الخلايا. شوف الشيء العجاب. وكاين الفيروسات اللي تضرب خلايا تاع النخاع، تعطينا اونسيفاليت. تعرفوا ميناجيت اونسيفاليت. شكون اللي حج فيكم وجاب عمره؟ رفدوا يديكم الحجاج والعمره. الله يبارك. حجيت عمي الحاج، راكم خايفين. وين نشكركم ونقول لكم مبروك عليكم الحج. بالله يبارك. قبل ما تروحوا واش درتوا؟ وعلى والفاكس على واش الحاج؟ والميناجيت منين تجي من الناس من الحجاج. والميناجيت منين تدخل عن طريق الانف ولا الفم وتدخل تيدك للراس. اما لي باش تفكروا في هذا الامر هذا افونسي شويه. الفيروسات شوفوا لهنا معايا الله يفتح عليكم. ريغاردي لي كورونا فيروس. Il y a les coronavirus des volailles, des oiseaux et de certains poissons. Il y a aussi des coronavirus surtout qui touchent les oiseaux voyageurs. Vous savez, l'hiver, tous les oiseaux du nord de l'Europe, ils descendent en Afrique, parce qu'il fait chaud. Eh bien, ils nous contaminent par des virus. Et vous voyez ici, il y a l'homme. Eh bien, regardez les virus qui touchent, les coronavirus, le cheval, les rats, il y en a beaucoup chez le rat, le porc, et puis les autres animaux. Et puis, le plus grand qu'on a découvert, c'est surtout la chauve-souris. Regardez, la chauve-souris et les cividés ici, d'où le SRAS de 2003. Le SRAS de 2003, c'est que l'homme a été contaminé par le cividé. Le cividé, c'est un animal. Qui m'a dit le loup, le chacal ou là. Le cividé, il est très proche, surtout en Chine. Je vais vous expliquer pourquoi. La chauve-souris, elle n'a pas pu contaminer. Le corona chauve-souris n'est pas passé directement chez l'homme. Il est passé chez le cividé, que le cividé, il l'a transmis à l'homme. Comme ici, le coronavirus du rat, il ne pouvait pas contaminer l'homme. Le rat, il a contaminé le porc, et c'est le porc qui l'a transmis à l'homme, et qui était très mortel. Regardez, en 1966, en 2005. Et après, le MERS. Le MERS, qu'est-ce qu'il fait? C'est en 2012. Le MERS, c'est la chauve-souris à l'homme? Non, vous allez comprendre comment. C'est surtout le dromadaire, et vous avez vu ici aussi, entre le porc, la chauve-souris, le chien et le chat. Ça, c'est où? C'est surtout la Chine, parce que la Chine, 1 milliard et quelques millions de نسمة. Le même éleveur, حاشاكم يرقد الخنزير هنا وهو هنا وولاده هنا الدجاج هنا les oiseaux هنا اللفعة هنا الفار هنا كله عايش مع بعضه كله. نعم كله ياكل مع بعضه كله يعيش مع بعضه. والخنزير كرمكم الله إذا عطس كل شوف أكبر حيوان معدي بالميكروبات هو الخنزير. أكبر هذه علميا مش كصفة مسلم نكره الخنزير ولا ما نكرهوش. أكبر عدو في الميكروبات هو الخنزير والعياذ بالله. اما لي هو اللي يصيب هذه العدوات كلها جات من هذا المصدر هذه. دروك هاي بدات. شوف كل هذا الكره الارضيه العالم. هاو الفيروس سراس تاع 2003 جا في لاشين وتوشا هونغ كونغ، وواحد المسافر جا لاوروب عداهم بصح حبس بصح كان قاتل. في الألف قتل تقريبا كان 10%. في الألف قتل 100 واحد. خفنا بصح ما مشاش كيما هذا. لكن هذا شوف واش دار. الشوف سوري حكمة السيفيدي من حكمة البانغولا. هذا هو الحيوان اللي ولاو يقولوا البانغولا. ومنين داوه من لافريك خاطر تاعهم كلاوه وكملوا عليه في لاشين. Ils l'ont épuisé. Donc ولاو يامبورتوه de l'Afrique parce que ils le mangent et surtout les écailles تاعو يستعملوه dans beaucoup de leur massage, de leur vie. Et donc regardez l'homme comment il s'est contaminé maintenant. Et puis regardez c'est que le coronavirus parce que واحد قال لي اودي هذا ترامب دارها باش يدمر الصين. لا بركاكم الجهل. شوف الجهل هذا تاع فيسبوك قريتوا اليوم راكم تقراو ندرسوا في علم. بركاكم من هذا الشعوذه وبوش داره ها دار عليهم. لو كان بوش داروا باش يدمر فرنسا ولا يدمر ايطاليا. لا هاو هذا الخريطه هذه 2014 دراسات. شو الكورونا فيروس وين كان قوي في الصين في استراليا. عند وين؟ عند الخفاش شي لا شوف سوري ici. Regardez. من بعد en Afrique, en Amérique latine, regardez en Amérique, beaucoup en Amérique.
Donc, موجود قال les Américains داروه. Non, c'est faux. Regardez cette année, le point de départ c'est Wuhan, la ville Wuhan. على بالكم هم منين تقول مدينه، حنا ليون راه خلعتنا وتبان كبيره، ما با 2 ملايين نسمه، 2 مليون دابيتون على ليون. هم منين تقول بلاد ليون قول غير 20 مليون 30 مليون 50 مليون 100 مليون نسمه في مدينه. Regardez les premiers cas à Wuhan. شوف الطياره الاولى وين دات لطوكيو والثانيه جات لتايلاند بونكوك. ومن بعد واش صرا؟ تو سويت لطيف. شوف في ظرف ديسمبر جانفي شوف الحاله وين صرات. هاي لاشين شوف كوريا كنا في 28 وين هنايا سيتي كيل دات هنا اون ايتي في فيفريي fin janvier. Regardez, la Corée, le Japon, Taïwan, Hong Kong, toute l'Asie, elle était touchée. Ah, le Canada, 7 cas, l'US américain, 13 cas. Regardez, l'Ahmar, plus de 1000 cas. Plus de 100 cas par an. Et puis d'un seul coup, regardez ici, اليوم الصباح اللي درتها لهنا اليوم الصباح. regardez في العالم دروك 95 000 même اليوم tout à l'heure اخي انيس ما كوريجي on est à 98 000 cas, plus de 3300 morts, plus de 14 000 hors Chine, et vous voyez les décès, on est à 3800. Et ben maintenant certainement cet après-midi on a dépassé les 4500. et moi انا بالنسبه للخبره تاعي غادي نقول 200,000 facilement. Et donc vous voyez, regardez ici, la Chine, regardez maintenant des cas, hop, l'Algérie, regardez l'Europe qui est très touchée, l'Europe, maintenant. Ça c'est aujourd'hui, hein, ce matin. Regardez l'Europe. La Russie, سلكت. Est-ce que parce qu'عندها البرد بزاف أكثر منا؟ C'est possible. L'Afrique, البلد سخانة l'Afrique. Donc c'est possible. هذه حكمة من حكم الله. ربما, c'est possible. Et vous voyez ici, hein, l'origine animale, la durée d'incubation. على حنا نقول لكم درك في الخلاصه تاع القول لهنا واش نقول لكم؟ يا ودي ما تزيدوش تصافحوا، حتى انا غلطت صبحت مع زوج، خاطر العاده ما تصافحش. اسكو سيدي رسول الله صلى الله عليه وسلم قال تصافحوا، قال افشوا السلام. السلام عليكم من بعيد. كان لك شي حاجه لاباس بخير. خلوا حتى يفوت هذه 15 يوم، هذا شهر مارس يفوت ومن بعد نسلموا راه جاينا العيد صغير ونسلموا حتى كي نحبوا. راه جاي العيد صغير ونسلموا 4 5 6 كي نحبوا. خاطر العيد صغير ان شاء الله نصوموا بالصحه ولنا ربي يخلينا رمضان بالصحه ولنا. Et puis on peut s'embrasser. Mais surtout, croyez-moi, quand on se... Il faut parler au français. Ah, très bien. Je parle au français, très bien. Et donc, attention, donc, la durée d'incubation. يعني الإنسان يحمل فيروس وما على بالوش بلي مريض. لا هو للناس. هذا الإنسان اللي يسلم عليه يعطيه الفيروس. إلا عطس وعطس دار يده خمس يعدي كاع. وإلا عطس وما دارش يده راكم عارف vous savez la vitesse de l'éternuement c'est 70 km/h. تحكمت روحك ما تعطش امبوسيبل تروح كاع فيها. ولهذا السيد رسول الله il nous a dit شميتوا العاطس قولوا رحمك الله رحمه كريمونس ميزيركورد الله بور توا باسكو في ذاك العطس راه يخرج من نفسه العجب. Ici vous savez quand vous faites l'ablution et vous mettez l'eau dans le nez, si vous l'analysez quand vous sortez le premier au microscope ou là on le met dans les épathétries, ça pullule le nombre de bactéries qu'il y a et le nombre de virus et de parasites. Et c'est pour cela la durée d'incubation 14 jours. Donc toute personne qui sent qu'elle a de la grippe ou les signes de la grippe, allez dire Djem. Billah alik, pourquoi tu viens de Djem? Tu viens de tomber shifa min عند ربي في بيتك. Tu pries Allah et Allah il va te guérir. Quand tu viens, si des Rasulullah, est-ce qu'il nous a pas dit celui qui mange l'ail et l'oignon, il s'abstient de venir à la mosquée? Oui ou non? Oui ou non? Hadith Rasul, oui ou non? Et comment ça se fait? Tu es malade avec un virus dangereux et tu viens à la mosquée. C'est un péché que tu fais, mon frère. Non, reste chez toi, prie chez toi, même isole-toi par rapport à ta famille. Et à ce moment-là, tu laisses passer une semaine, 7 jours, la grippe, si c'est une grippe, eh bien, tu seras guéri. Tu viens, il est jaune à 3 avec la grippe, eh bien, nous serons tous, nous attrapons la grippe. Et qu'Allah nous protège. Et donc, la durée d'incubation entre attraper le virus et apparaître, vous avez vu, hein, tous les premiers cas qui sont venus, ils étaient normaux. L'anglais qui est venu en France, l'italien qui est parti en Algérie, le français qui est parti au Sénégal, le français qui est parti au Maroc, tous c'est des cas importés. Mais maintenant, aujourd'hui, c'est fini. En France, on ne parle plus de cas importés. La messe qu'elle a eu lieu à Mulhouse, je ne sais pas combien de personnes se sont regroupées, si c'est 1000, 2000, 3000, eh bien, regardez, ça fait un cluster, un noyau extraordinaire de propagation de cette maladie.
Et c'est pour ça que la France, elle va bientôt, la semaine prochaine, on va déclarer urgence niveau 3. Et donc, vous voyez tous ces stades d'infection. Regardez. Donc, pour conclure rapidement, regardez ici. L'Afrique, elle n'est pas touchée, regardez. Alors que tous les microbes du monde sont en Afrique. Le paludisme, le malaria, ainsi de suite, tout. Les schistosomiases, tout ce qu'on veut, l'Ebola, le Zika, regardez, là, elle n'est pas touchée. Par contre, regardez, la région méditerranéenne Est, avec le Moyen-Orient, ils sont touchés. Qatar, le Koweït, Iran, ils sont touchés. Et puis regardez ici, l'Europe, très touchée. Et puis vous voyez ici, la région du Pacifique, donc l'Asie, qui est la première touchée. Qu'est-ce qu'on a fait? Pourquoi on a su que c'était un nouveau virus? Comment on a fait? On a pris le virus, on a pris le noyau du virus, on a pris l'acide nucléique, parce qu'il y a des jeunes demoiselles certainement qui savent ce que c'est l'ARN. Les virus, on a des virus à ADN et des virus à ARN. Les virus, ce virus, c'est un virus à ARN. Et donc, pour qu'il se multiplie, il rentre dans une cellule, il va profiter de la machinerie cellulaire, les enzymes, et il va nous donner des milliards. 10 à la puissance 14 par millilitre. Même pas par 24 heures, toutes les 4 heures, le cycle viral. 10 à la puissance 14, 1000 milliards. Et donc qu'est-ce qu'on a fait? On a pris ça, regardez, ça c'est le coronavirus de l'Arabie Saoudite, ça c'est celui de l'homme, le SRAS de 2003, et on a pris ça et ça, regardez, the bête c'est la chauve-souris. Et on a pris celui de 2019, et on les a analysés, on a trouvé une partie commune, on a dit, ah, c'est du corona. Pourquoi on n'a pas dit c'est le virus d'hépatite? Ou le virus de la polio? Parce qu'on a trouvé qu'il a les mêmes gènes, regardez, cette partie commune. Et puis d'un seul coup, on a trouvé qu'il se distingue des virus connus, le MERS, le corona de 2003, et puis ceux de la chauve-souris, il est très proche, et c'est comme ça que vous allez comprendre. Ah voilà, on les a classés. Classification, comme je vous ai dit, et vous voyez ici, hein, regardez ici, où on a donc le pangolin, le cividé, la chauve-souris, le porc, et puis de nouveau, la chauve-souris, soit les gazelles ou les bifidés, et puis surtout le dromadaire, vous voyez, et puis regardez ici, la chauve-souris, ici les rats. Et puis on a séquencé, ce qu'on appelle séquencé, tous ces gènes de ces animaux, des virus qui sont chez les animaux, et voilà qu'est-ce qu'on a classé. Vous voyez l'homme ici, le SRAS de 2003, regardez le SRAS de 2019, pardon. Le SRAS de 2019, il est là, regardez. Toutes les souches, les souches معناها اليوم المريض اللي شفناه بوزيتيف كورونا اليوم في ليون ندوا للعين هذيك et on va l'analyser كيما هذا ومن بعد نحطوها لهنا هذه WHO ووهان هذو regardez هذو سي لي villes là où il a été trouvé les lettres d'alphabet les lignes les deux premières lettres d'alphabet c'est les alphabets de la ville. Eh ben, les virus de Lyon on va les appeler LY Lyon numéro 2 numéro 3 et on va les séquencer. Et vous allez comprendre, et ben voilà comment on a trouvé. Tout ça, c'est les virus qui sont connus chez les chauves-souris, les SRAS, et hop, eh ben, le nouveau 2019, il est isolé tout seul. D'où la dangerosité de ce virus. Je dis, mais qu'est-ce qu'il y a? Quand on a déjà تلاقيناه عندنا déjà les anticorps. Donc ما يقتلش بزاف وما يهلكش بزاف. Donc هذا هو الخصوصية. C'est ici qu'il y a la distinction qu'il est nouveau. Et voilà ce qui se passe tous les jours. Toutes les souches, regardez, Wuhan, USA, c'est toutes les souches, tous les malades qu'on a isolés. En France, en Allemagne, regardez, Henan, Beijing, la souche c'est un malade au marché, celui du marché. C'est pour ça qu'on a dit le marché. USA, oui, je vais dire bouge la Chine. Oui, je la Chine, pas quelqu'un me le et donc, regardez, le Japon, la Chine, le Canada, la Finlande, le Brésil, le Mexique, l'Allemagne, l'Italie. Ah, allemand, je vais dire c'est une souche en Allemagne. Ça bouge, j'aime l'Italie. L'Italie, Lombardie. Oui, le Brésil. Ça bouge, c'était le Brésil. Qui va dans le Brésil? Un Italien dans le Brésil, de Rome. Vous voyez? Donc, et je vais finir, voilà les symptômes, ce qui fait le virus. Il rentre par le nez ou la bouche, par les mains sales, il va toucher les cellules ciliées, les branches et les poumons, et d'un seul coup, la personne, elle va tomber grave, elle n'a même pas le temps de réagir, parce que le temps qu'elle attrape le virus, et le temps que les cellules de l'immunité va produire les anticorps, il va répondre, il faut 5, 6 jours, 7 jours. Donc à ce moment-là, il y en a certains, et surtout les faibles, les diabétiques, les hypertendus,
les maladies chroniques, les dialysés, les immunodéprimés, les greffés, les leucémiques, les personnes âgées. Eh bien, regardez ce qu'il fait. Eh bien, rhinorrhée dans le nez, donc fièvre, tout, fatigue, et puis après, hémortisation au niveau pulmonaire, pneumonie sévère, après opacité carrément, et après atteinte cardiaque, hypovolémie, lymphopénie, diarrhée et un syndrome respiratoire sévère. C'est ça ce qu'on appelle le SRAS ici. Voilà, ça juste pour vous dire au début, en février, 16 février, on était à 51 000 cas, 1600 morts. Aujourd'hui, on est presque à 100 000 cas, plus de 4 000 morts. Donc là, juste pour vous dire, déjà atteint, regardez, 2 heures après, tout les poumons, là, il est touché, déjà il est parti, hop, c'est fini. Regardez ce patient, après 2 heures ou 3 heures après, voilà comment le poumon il a été complètement détruit. Qu'est-ce qu'on va parler maintenant? On va parler de quoi? On va résumer quoi maintenant? C'est un vrai virus. Maintenant c'est fini. La France du début, regardons la Chine, ils sont sales, ils mangent des vivants, ils mangent ceci. Oui, il faut peut-être limiter les voyages. Les voyageurs sont venus. Le virus, il est là. Qu'est-ce qu'on doit faire? Nous, les musulmans, les habitants de Dessine, de Mézieux, de toute cette région, qu'est-ce qu'on va faire? On va rester les mains comme ça? Non, mon frère. Allah, il t'a demandé, tu es un croyant musulman, tu as de la science, on a des grands imams, on a des grands mu'addin, on a des grands chercheurs, on a des grands médecins, on a des grands ingénieurs. Allah, il nous demande, nous les musulmans, de se protéger et de protéger l'autre, de se prémunir. Celui qui est, ça il sauf. Nous, on n'a rien maintenant, Dieu merci. Qu'est-ce que je dois faire? Me laver les mains toutes les 15 minutes. Avoir solution alcoolique, hydrogel alcoolique, et je me lave chaque fois. Je me coupe les ongles. Et à chaque fois, je me lave les mains. Avec, si je n'ai pas l'alcool, au moins je peux prendre des petites bouteilles de shampoing, au moins, petites bouteilles de gel savon. Au moins je me lave. En se lavant juste les mains, sans alcool, on élimine 80% des risques de tous les virus. Et en se lavant le visage et le nez, d'où l'intérêt de l'wudu 5 fois par jour, ça permet de réduire carrément. Et puis, je vais rendre visite à un malade? Non, le malade, il doit rester chez lui. Je me sens maintenant, après Salat Maghrib, fatigué, j'ai des courbatures, je commence à éternuer, oh, pop, pop, c'est des signes de froid. Il y a la grippe, je vous ai dit combien de virus actuellement. La grippe A, la grippe B, VRS, métapneumo, rhino, adéno, ben je me dis le coronavirus. Tout ça circule. Donc qu'est-ce que je fais? Je me mets un masque, parce qu'on n'a pas de médicaments. Quand tous ces virus, il n'y a pas de médicaments. Faites la cannelle, tisane à la cannelle, du thym, soignez-vous avec du Doliprane pour la fièvre et restez chez soi, changez les mouchoirs. Si vous éternuez, mettez votre coude ou mettez les mouchoirs, vous jetez jetables, ne saluez pas les gens, les personnes et restez chez vous. T'es encore plus malade, appelle ton médecin traitant. Le médecin traitant, ils sont formés pour, dès que vous l'appelez, il vient, masque, lunettes, gants. Et puis, votre femme et vos enfants, s'ils doivent venir chez vous, pareillement, sortez, n'allez pas au salon pour rendre malade toute la famille, isolez-vous dans votre chambre, aérez les chambres tout le temps. Tout malade, les chambres, les maisons, les appartements doivent être aérés tous les jours. هذه قاعدة في الإسلام. البيت لازم يتغير الهواء على الأقل مرتين في اليوم. Toutes les 4 heures. Et si vous avez un malade dans une chambre, vous ouvrez les fenêtres, vous aérez à l'extérieur. Le fait d'aérer, نعمة من الله سبحانه وتعالى. الهواء والشمس هي أكبر علاج وأحسن علاج. Les changements. 2. Troisièmement, le médecin il va vous traiter, vous restez. Si le médecin il va juger que c'est un état un peu qui s'aggrave, lui il va appeler le SAMU ou vous appelez le SAMU. Le SAMU il va venir, il va juger oui, c'est un état grave, je le ramène à l'hôpital. Tout malade qui a ces signes, et il va à l'hôpital, il va encore se contaminer plus. Parce que l'hôpital, c'est pas la mosquée elle est très propre, tu viens se prier. C'est pas le stade on fait le sport, il est aéré. L'hôpital, c'est le nid des microbes et des bactéries. C'est pour ça qu'on dit, restez chez vous, tant que c'est pas une maladie grave. Ah, il a mal à respirer, mal à se lever, il a très mal, il est gêné. Ah non, là j'appelle le médecin et on le traite. La dame qui va soigner le malade, ton épouse, ta fille ou votre papa, parce que ça peut être l'enfant, mettez des gants, mettez un masque et soignez votre fils, parce que si tu dis, ah ouais, ça fait des années, ça ne nous est pas arrivé, oui,
داكور بصح يودي عندنا هذا الخطر واش نقعدوا مغلضين عينينا وحنا الخطر عندنا في بابنا في دارنا ها وحنا on n'avait pas de coronavirus à Lyon maintenant on a du coronavirus à Lyon on n'avait pas à Valence on a à Valence on n'avait pas à Strasbourg on a à Strasbourg la France plus de 16 régions elle est touchée toute la France elle est touchée aujourd'hui وانت مسلم مؤمن نقي نظيف باش تحمي على نفسك اما اللي علاه دير الفاكسان باش تروح الحج قول راني راح نعبد ربي في مكه ما يضرني حتى شيء ما ضرني حتى شيء ولا لا eh ben le vaccin t'ont obligé contre des microbes eh ben ici ton vaccin c'est toi se laver les mains se laver le visage laver bien rincer le nez surtout les jeunes mamans Allah yaftah alaykoum les jeunes mamans quand vous récupérez vos enfants de la crèche et de l'école primaire, c'est le nid des bactéries et des virus. Et surtout, si vous êtes une primipare, qu'est-ce que ça veut dire primipare? Les jeunes mamans. Quand vous avez le premier enfant qui est à la crèche, et souvent, vous allez lancer la deuxième grossesse. Souvent, les mamans, elles s'infectent, alors qu'elle est enceinte, par son premier bébé, qu'elle a déposé à la crèche ou à l'école primaire. Quand elle le ramène, pourquoi? Elle va l'embrasser longtemps dans la voiture, quand elle le met dans le siège, quand elle le récupère, quand elle lui songe la couche, alors qu'elle ne l'a pas lavé, eh bien, il va lui donner tous les virus de la crèche. Et ces virus, eh bien, parmi ceux-là, il y a le CMV, il y a la rubéole, il y a la rougeole, il y a l'herpès, et que tu peux attraper ma soeur, et ces virus, ils peuvent passer chez le fœtus, et ils peuvent contaminer le fœtus. Le fœtus, il peut faire une mort fœtale, un avortement, un retard mental, une atteinte cardiaque, une atteinte cérébrale, et ça, c'est mon travail. Tous les vendredis matins, je suis virologue expert au CHU de Lyon. Tous les vendredis matins, de 8h30 à midi, j'étudie tous les cas avec les gynécologues obstétriciens de Lyon, Lyon Sud, les cliniques, sur toutes les femmes enceintes qui ont attrapé des virus. Eh bien, qu'est-ce qu'on dit? Qu'est-ce qu'on leur dit? Le seul moyen, se laver les mains, madame, toutes les heures, et quand vous récupérez vos enfants de la crèche ou de l'école primaire, rincez-lui les mains et surtout lavez-lui le visage et le nez au moins 3 fois. Au moins 3 fois, on le dit. Et donc, je termine par le port des masques. Si vous avez un malade, mettez-lui le masque. On n'a pas de masque. Il y a une rupture de masque. Qu'est-ce qu'on fait? Nous, le gars qui tourne, on rigole, oui, mais c'est le seul moyen. Tu te mets le mendil. نروحوا نشروا الشاش على الاقل الشاش ما يغلاش علينا يربحوا بينا صحاب لا بلاص دو بون ربي يفرحهم بالتجاره اي وي مصائب قوم عند قوم فوائد لو مالور دي زان صافي البونور دي زوت ما بقاوش لي ماسك والعدوى كثرت لا قدر الله غدوه نسمعوا باللي 30 ماتوا و50 ماتوا في ليون و2000 كي دير تقعد ما تخرجش لا اشري الكمبوش دير الكمبوش الشاش وغطي نفسك بالشاش وراك تحمي نفسك وتحمي الاخر لو بور دي لونات لو بور دي غون لو لافاج دي مان éviter les lieux. Par contre, أهل المسجد نطلب منكم حاجة الله يفتح عليكم القائمين على المسجد ركبوا لنا الصابون قبل كل وقت صلاة لأن قبل كل وقت صلاة كان من يجي يتوضأ إذا ما كان الصابون كيف يدير الإنسان ويدخل لك رحمكم الله المرحاض ها هنا الجامع ذوك ننقذوا أهل الجامع أولا ثانيا من بعد كل صلاة فتحوا البيبان الأربع والنوافذ الأربع وخلوا يضرب الكورون دار بور آيري لأنه في الأكسجين يموتوا لي فيروس ويخرجوا أي واحد يقول له يغلق علينا الطبيب جاي يشكل علينا يغلق علينا البرد هذا من الجهل c'est de l'ignorance mes sœurs aussi en haut vous aérez les salles en haut et nous احنا المسلم أخو المسلم بسم الله الرحمن الرحيم يسألونك عن الأنفال قل الأنفال لله والرسول فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين طاعة أمر الله هذا أمر الله النظافة من الإيمان الوسخ من الشيطان قوا أولادكم وأهلكم نارا وقودها الناس والحجارة شكون اللي قالها هذه اللي كان حاضر هنا شكون اللي قالها شكون اللي قال هذه حضرتوا الجمعة اللي فاتت شكون اللي قالها ما قالها الشيخ عبد الباسط حفظه الله قال قوا أهليكم وأنفسكم وأولادكم نارا ما قالهاش على التربية على الطلاق قالها ولا ما قالهاش وأنا وين كنت جيت متأخر وسمعته الفوق وحفظت واش قال أخي نتعلمت منه شيخي وأستاذي الشيخ عبد الباسط شيخي وأستاذي الشيخ مينطا لكن الشيخ عبد الباسط عرفته وأنا صغير وهو كان يقريني ما هوش كبر مني سنا أنا أكبر منه لكن أحترمه وأقدره لكن هو اللي علمني الشيخ الأيل votre imam là qui nous a fait le prêche de vendredi dernier حفظه الله c'était mon imam j'étais venu jeune étudier c'est mon imam c'est lui qui m'a appris la religion c'est lui qui m'a appris qui m'a transmis الإسلام النظافة في الوضوء طهارة واللي اصحاب اللحيه الله يفتح عليكم اصحاب اللحيه غسلوها ودلكوها كل وقت لانه سي فو سافي سي تاني باسكو علاه تهدر تاكل طيح
دونك سيتي ان ني دو فيروس دو بكتيري. غسلها وكرمها وزينها بالرائحه نيتوايلا سي بون. بارك الله فيكم. سامحوني عندي ذروك في نفس الذروك ربما حتى العشاء لا استطيع لاني عندي مداخله في فرونس 24 مانتنون على الفيروس اون اورجونس. دونك جو دوا باسي ا فرونس 24. اللهم عافنا واعف عنا يا رب العالمين. اللهم اجعلنا من الذين يستمعون القول فيتبعون احسنه. اللهم اجعل هذه الليله ليله مباركه، ليله العلم والعلماء. اللهم احفظ اهل هذا المسجد الحاضرين. اللهم اجعلنا من اهل التقوى والتقات. اللهم اسالك العفو والعافيه يا رب العالمين. اللهم احفظنا من الاوبئه ومن الامراض ومن الاوساخ. اللهم طهر قلوبنا وطهر ابصارنا وطهر اجسامنا. اللهم ارحمنا وارحم والدينا يا رب العالمين. اللهم احفظ بناتنا واولادنا. اللهم احفظنا من الكورونا ومن جميع الفيروسات. اللهم احفظنا من الاوبئه. اللهم احفظنا من الأسقام. اللهم احفظنا يا رب العالمين. اللهم يا مقلب القلوب ثبت قلوبنا على دينك. اللهم أغيثنا، اللهم أغيثنا، اللهم نفس عنا يا رب العالمين الكرب والهم وارفع عنا الغم. اللهم يا ربي ارزقنا الإيمان والصحة. اللهم تقوي إيماننا وتب علينا. آمين آمين. وأهل المسجد اللهم احفظهم. اللهم بارك في أزواجهم وزوجاتهم وكل المصلين. اللهم من توفي وبين هذا المسجد اللهم اجعل قبره روضة من رياض الجنة واجعل بيته الجنة. وكل المشاركين والأخوات اللهم احفظهن. من تزوج اللهم بارك له في زوجته وتبارك لها في زوجها. من هي حامل اللهم بارك لها فيما بطنها وارزقهم الذرية الصالحة والعمل الصالح. آمين آمين. الحمد لله رب العالمين. وبارك الله لي ولكم وادعوا لي في الغيب. اللهم يحفظنا ويحفظكم. آمين.